کاروبار بالکل ختم تھی چکن، روڈ دے اتے عوام ہی کونی۔ بھئی عوام ہوسی تاں کاروبار ہوسی، عوام کونی تاں کاروبار کونی۔ او آہدن کسان خوشحال ہے تاں کاروبار ہن، شہر خوشحال ہے۔ اگر کسان کول کجھ کونی تاں شہر وچ کجھ کونی۔ ساݙا ہک مولوی یار ہے فرحان، او آہدے میں سعودیہ چ 2 سال لا کے ولا نا، میں بازار دے وچ میری کپڑے دی دکان ہے، کپڑے دی دکان ہے کہ او آکھے میں ہݨ جیکوں ملݨ ویندا نا، او آہدے میݙے ویزا بݨوا، میݙے ویزا بݨوا۔ کیوں بݨوا بھئی؟ یار اتھاں کاروبار کونی۔ تے اے 100% حقیقت ڳالھ ہے، کاروبار جیڑھے بازار دے ہن نا، بالکل ختم تھی چکے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے جتنے دوست احباب ہی وے، میرا حال تک چینل سبسکرائب نہیں کیتا تو پلیز جلیبی والے ٹو کوں سبسکرائب، جلیبی والا فیس بک دے اتے اوکوں فالو کر گھنو، جلیبی والا ٹک ٹاک تے اوکوں فالو کر گھنو۔ بھئی جتنے دوست احباب ہی وے، گرمی بہت زیادہ ہے، اتنی گرمی، اتنی گرمی، اڄ ولا 50 سینٹی گریڈ ہے۔ تو بالکل بھئی حال برا حال ہے، بس سر توں لا پیراں دے اتے نا پسینے پسینے، تہاݙے سامݨے میݙے شکل ݙسدی کھڑی ہوسی۔ طبیعت بھئی تھوڑی طبیعت بالکل ناساز ہے، کوئی سمجھ نہیں آندی ہے۔ کل پورے جسم ہی درد ہے، سر کوں درد پئے ڳئے، شام ٹائم کم نہیں تھیندا ہئی۔ تاں بھئی تھوڑے نا زنجیر چوکھے لڳے نا، جیڑھے ویلے 10 محرم کوں ماتم کیتا سے۔ تاں بھئی اوندے طرفوں نا او ہک پاسا جیڑھا ہے نا میݙا، اے جنوں ہک وݙا زخم ہے، او میکوں نا ہک سائیڈ کول جیڑھے ویلے سمدا نا، او انوں اوں سائیڈ کول خون تھوڑا ڈھاندا ہے، او تھوڑا درد کریندا ہے۔ تاں الحمدللہ ایݙا وݙا مسئلہ کونی بھئی جیویں ہوندا ہے، لیکن نا تھوڑا درد کریندا ہے۔ تے ٻیا میݙے نا بھئی کھٻے ٻونڈے کوں درد ہے، اے والا ٻونڈا نہیں۔ ایں جاہ دے اتے درد ہے۔ میں ہݨ سوچیندا پیاں میں کہ ڈاکٹر جعفر کول وینا، اوندے کول ونڄ کے چیک کروینا۔ میکوں لڳدا ہے پٹھے کمزوری دی وجہ توں میکوں لڳدا ہے اے درد پوندا کھڑے۔ تاں ڈاکٹر جعفر کول ہݨے وینا تھوڑی دیر تک، اوکوں ونڄ کے چیک کروینا بھئی کیا مسئلہ ہے، کوئی سمجھ نہیں آندی۔ ہک سیکنڈ گزرسی، جیکوں سرائیکی دے وچ ڳٹکارے آہدن، ڳٹکارے ٻہوں نکلدن، ایں سڄے ٻونڈے دے وی، کھٻے ٻونڈے دے وی۔ تاں ہک ٻانہہ دے تلوں ہک ٹک لڳا ہے، او تھوڑا درد کریندا کھڑا ہے۔ تاں الحمدللہ ایݙا وݙا مسئلہ کونی کل، لیکن بخار شخار آلی کار جیویں تھیندا پئے، لیکن گولیاں شولیاں گھدن۔ الحمدللہ ہݨ ٹھیک ہے۔ ہر سال ہک ٻئی او ہے کہ میکوں ݙاڑھی دے وی داݨے نکل آندن۔ معدے دی گرمی ہے، میکوں لڳدے گرمائش ہے، منہ نال پسینہ جتنا ہے ݙاڑھی جمع تھیندا ہوسی، پاݨی لڳدا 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 نا گرمائش کول نکل آندن۔ حالانکہ گرم چیزاں توں بڑیاں میں پرہیز کرنا اڄ کل۔ اڳے ٻہوں چیزاں کھاندے ہاسے، ہوٹلنگ کریندے ہاسے، انہاں ݙیہاڑاں تاں ہوٹلنگ ایویں کریندے ہاسے، تہاݙی سوچ ہے گھر دی روٹی کونا کھاندے ہاسے، لیکن ہݨ گھر دی روٹی کھانے ول وی داݨے نکلدن، لیکن اوں ویلے ہوٹلاں دی روٹی کھا کے اوں ویلے کجھ ہی نہیں تھیندا ہئی۔ او آہدن نا، جیڑھے چھوٹے ہوندے ہاسے نا، اچیاں اچیاں کندھاں ترا ویندے ہاسے، نہ ہݙی ترٹدی ہئی، نہ کوئی سٹ لڳدی ہئی۔ ہݨ جیویں ایں عمر وچ آئے کھڑے، اگر کوئی چھوٹے ݙے دھرک مارو چا، گٹا انوں نپی ٻیٹھے تے گوݙا انوں نپی ٻیٹھے۔ تاں مالک دی ذات کول ایہو دعا ہے کہ اللہ پاک صحت تندرستی ݙیوے۔ بھائی جان، موسم والے پاسوں تاں کوئی اپڈیٹ کونی، نہیں تاں ہر پاسوں انہاں آکھے بھائی جان گرمی دا قہر ہی وے۔ اتنی گرمی ہے، اتنی گرمی ہے، تہاݙی سوچ ہے بھائی جان، 50 سینٹی گریڈ تھیندا کھڑے، 51 سینٹی گریڈ تھیندا کھڑے۔ یقین کرو، جیڑھے ویلے میں سمݨ ویندا نا، اوں ویلے میکوں گرمی محسوس نہیں تھیندی، کیونکہ او تاں اے سی تے بندہ ستا پیا ہووے نا، کم سے کم 4 توں 5 گھنٹے میں ہݨے آیا سم کے۔ تو بھائی جان، ہک ذرہ برابر وی نا گرمی دا کوئی پتہ اتا ہی نہیں لڳدا۔ جیڑھے ویلے بس آساں ویندا دھوپ دے اتے، تاں کپڑے پسݨ پئے ویسن، منہ دے اتے، ہتھاں تے، ٻہیں تے، لتاں تے، کنڈ تے، سارا پسینہ ہی پسینہ ہے۔ لیکن اڄ میں ٻہوں جلدی دکان توں ڳیا، ہلکے جیہے میں جلیبیاں بݨائن، لیکن میرے کول ٻیا کم نہیں تھیندا۔ میں ولا بھتریجے ڳیا، میں کہ توں کر، میری طبیعت بڑی خراب ہے وی۔ میں ولا اتھوں لڳا ڳیا۔ تاں ویندے ہیں ڈاکٹر جعفر کول چیک کرݨ، اگر ولاگ بݨا تاں اتھے ہی بݨیسوں۔ تے اڄ یوسف مستوئی دی واپسی ہے، او لڳا ڳیا ہوسی 4، 5 وڄے ونڄݨا ہئی، ہݨ 5، 6 the time تھیندا پئے۔ او میکوں لڳدا ٹر ڳیا ہوسی اپݨے وطناں تے، حیدرآباد او لاچنگ والا کام کریندا ہے، لاچنگ جیکوں نا او وݙے شہراں دے وچ گاڈر چاڑھنے پوندے، میں تے اتنا علم کونی۔ تاں ٻیا اتوں مولوی فرحان دوست آیا ودا ہئی، او سعودی عرب دے وچوں، اوندی وی واپسی ہے۔ اوں لڳا ونڄݨا پہلی کوں۔ بس لالا ہر کوئی اپݨی روزی روٹی دے چکریں کہیں کہیں بہانے کتھائیں نہ کتھائیں ڳیا پئے۔ تاں بس اللہ مولا کول دعا ہے کہ اللہ پاک وطناں دی روزی ݙیوے۔ مکدی مکاؤ ساؤ دی ہک وے، گھر گھر ہی وے۔ بھاویں لکھاں کروڑاں کماؤ نہ ٻاہر کماؤ، گھر گھر ہے، بس اے مکدی مکاؤ۔ تاں ݙیہدے ہیں، وینے ڈاکٹر جعفر کول، اوکوں ونڄ کے چیک کروینے کیا مسئلہ ہے، ولا تہاکوں ولاگ دے وچ سارا ݙکھینے۔ تاں تل دی فصل وی آ چکی ہے۔ تاں ڈاکٹر جعفر کول جیویں وینے ہیں، اتھاں ونڄ کے اوکوں ݙسینے، سارا حال احوال ݙسینے۔ اوندے بعد جیویں آنے ہیں، لا کے حال ݙینے ہیں بھئی کیا مسئلہ ہے۔ فائنلی اپݨی دکان دے اُتے آ چکے ہیں۔ طبیعت بڑی خراب ہے، طبیعت خراب ایویں ہے کہ بس کل پچھلے پارٹ وچ میں ݙسیا پئی، مونڈھے کوں بہت درد ہے۔ مونڈھے کوں درد ہووݨ توں علاوہ، جیڑھا ایندا ہے، برچھی دے ہن کوئی زخم ہن، او ہک بالکل پسلی دے نال ہن۔ اوکوں ونڄ کے چیک کروایا، اوندی دوائی لکھوا آئے ہیں۔ دوائی لکھواوݨ توں بعد ڈاکٹر صاحب چنڳی دوائی لکھ ݙتی ہے۔ تے او دوائی ونڄ کے راتی گھدی ہے، حالے تک گولیاں اوندیاں کھادیاں ہن۔ تے ٹیوب لکھی نے، او ٹیوب حالے تک تاں لائی کونی۔ انہاں زخماں کوں صاف کر کے او ٹیوب لاوݨی ہے۔ تاں بعد تاں ٻہوں گرمی زیادہ ہے، ایں وجہ توں نا، تے جیڑھے ویلے پسینہ آندا ہے، پسینہ آوݨ توں بعد پورے جسم دے اُتے کم سارا ایہو جیہاں بھا لائے، تے پسینہ آٹومیٹک ہی زیادہ آندا ہے۔ جیڑھے ویلے آندا ہے تے او زخماں دے اُتے لڳدا ہے تے تھوڑے زخماں کوں نا او تھیندی ہے، جلن تھیندی ہے۔ الحمدللہ بالکل ہوں تاں ٹھیک ہے۔ تاں طبیعت بالکل ٹھیک نہ ہووݨ دی وجہ توں بڑا لیٹ لیٹ ولاگ بݨیندے ہیں۔ ایں وجہ توں بݨیندے ہیں کہ طبیعت خراب ہے۔ تاں گرمی اتنی ہے کہ تہاݙے سامݨے ہے، جتنے دوست احباب جتنے وی ہیوے کروڑ دے، تاں او ڳالھ ہی میری ڳالھ دی صداقت کریسن کہ 50 سینٹی گریڈ، 48 سینٹی گریڈ، کہ دل ہی نہیں آہدا کہ بندہ نا ولاگ بݨاوے۔ کیمرہ جو آن کرے تے دھوپ دے اُتے آوے تاں ہک واری پتہ لڳدا بھئی پسینہ آندا کھڑا ہے۔ تاں اللہ پاک کول دعا ایہو ہے کہ میں ہݨے اپڈیٹ ہک پڑھدا ٻیٹھا ہمی، آئی کھڑی فیس بک تے، بھئی پہلی توں لا 6 جولائی تک نا مون سون دیاں جیڑھیاں بارشاں ہن، او لڳدیاں پئن۔ اللہ کرے او رحمت دی بارش آوے، بارش لازمی ہے، گرمی بہت زیادہ ہے، کاروبار بالکل ختم تھی چکے ہن، روڈ دے اُتے عوام ہی کونی۔ بھئی عوام ہوسی تاں کاروبار ہوسی، عوام کونی تاں کاروبار کونی۔ او آہدن کسان خوشحال ہے تاں کاروبار ہن، شہر خوشحال ہے۔ اگر کسان کول کجھ کونی تاں شہر وچ کجھ کونی۔ اے ڳالھ بالکل حقیقت ہے، کیونکہ ساری اے تحصیل، اے لوگ فصل دے ذریعے نا سارا، اتھاں فصل آلاں دا کم چلسی تاں شہر آلا جتنے وی ہن، انہاں دا کم چلسی، لیکن سارا تاں حالے تک کم کاروبار مندا ہے۔ اللہ پاک کرم فرماوے، سلامت رکھے سارے پاکستان کوں۔ لیکن ساݙا ہک مولوی یار ہے فرحان، او آہدے میں سعودی اچ 2 سال لا کے ولا نا میں بازار دے وچ میری کپڑے دی دکان ہے، کپڑے دی دکان ہے کہ او آکھے میں ہݨ جیکوں ملݨ ویندا نا، او آہدے میݙے ویزا بݨوا، میݙے ویزا بݨوا۔ کیوں بݨوا بھئی؟ یار اتھاں کاروبار کونی۔ تے اے 100% حقیقت ڳالھ ہے، کاروبار جیڑھے بازار دے ہن نا بالکل ختم تھی چکے ہن، بالکل ہی ختم تھی چکے ہن۔ کوئی ہن چند دکاناں ہن جنہاں دا کاروبار ٻہوں چنڳا ہے، ٻہوں چنڳا ہے، کپڑے آلیاں ݙو ترے دکاناں ہن، لیکن ناں تاں میں نہ چاندا، لیکن ٻہوں چنڳے انہاں دے کاروبار ہن۔ انہاں توں علاوہ انہاں دے ٻیا زمیندارا وی ہے، ٻیا کاروبار وی ٻہوں سارے ہن۔ تاں اللہ پاک کرم فرماسی، اگر اللہ پاک اساں کوں پیدا کیتا تاں جے تک ساݙا رزق لکھیا سی، او تک اساں کوں مل کے ہی راہسی۔ تاں مالک دی ذات کول دعا ایہو ہے کہ اللہ پاک حلال دا رزق ݙیوے، تے گرمی کوں تھوڑا گھٹاوے، تے کوئی بارشاں ݙیوے، تے سکون ہووے۔ تاں بھئی، جئیں جئیں حال میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلیبی والا 2 سبسکرائب کریسو، جلیبی والا فیس بک تے سبسکرائب کریسو، ٹک ٹاک تے جلیبی والا فالو کریسو۔ جتنے دوست احباب ہیوے، لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے۔ انشاءاللہ ملدے نویں ولاگ دے نال۔